فذلكم الله ربكم الحق فماذا بعد الحق إلا الضلال فأنى تصرفون۔ نی ہمش انت شمئے اللہ کہ شمئے حقیں پرورتگار انت، نی چے ہست حقا چہ پد بید گمراہیا؟ گڑا نی شما کجا گردینگ بئے؟ بزاں ہمے ذات کہ شما آئی بابتا وت منت کہ خالق و مالک و رازق و کائنات کاربندوک ہما وت ایں، گڑا اشیا شر بزانت کہ شمئے معبود ہوں ہما ایں و ہما ہمشی حقدار ایں کہ آئی عبادت کنگ بہ بی و ہمش انت حق۔ نی وہدے کہ حق ہمش انت، گڑا ظاہر ایں کہ حقا رند بید گمراہیا دگہ ہچ نیست۔ نی زانگ بیت کہ بید اللہ ہر کسی کہ بندگی کنگ بہ بی، آ گمراہی و رد ایں۔ گڑا نی اینگر و آنگر سرگردان مہ بئے، بلکہ ایوکا ہمائی بندگی بکنت کہ حق ہمش ایں۔